Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعيننا هبل دهان دويلكم دهان دهاديركم أمد لا علم زلهم سمعتنا سلام نأخذكم يخون أزي مايكروفون ميديا مايكروفون ميديا حدش صغركم كعمن قاعد احنا مساهم ناولنا ناي كل شعبا مزتينا إذا بيت سبنا قال كوينكم كتكتسلوا سبسكرايب زي قولكم سبسكرايب قولوا لايكن شيرن غيركم نخجم مروون بخبرنا نقدمكم مباركس زتصوم دو ويكا عم تحبار ويتمر زبحال بزعوا ناي TDF إرترا إن أمهار فانو انتايو خبأيو انتاي تقمن هو انتاي قدعات هو زبل عبيت سبات جنرالات ناي تقرايم خالت بزوح لمدز اللووم حاتيتنا لنا انتايو ميلومنا قريبو مون خنزاروم تدالو اللو قن انتاي كم زولنا خنقركم سمعتين تفلالي نقر تفلالي رئيتو إزلووم حد عينة رئيتو زخونا يلن هذا نجزئو بس فانو زقبر يوت وانا تخرط زقورلو ناي ارتران ناي تقراين صمدو منم كالي ممارس يقولون يوم زولنا زلو زي تيصاميد كا بحاد خوين كا مسرح كالي منم ممارس يقولون تحادة أطفئهم نتحادة من يقدم زتطفئ ينبر كلتيو هزمن مطفأ كلتيو ناي تقراي كللن ناي إرتر عدن وريركا نمطفأ ويكا عم تفليكا تازن نبرت إثيوبيا مقبار عم يحلم حيزهم يمزل ترعيلهم زنو بفلاي كعام هزي أزوناي أمريكا مراحي نهادلو زي آياتا قزيه يزولوهم زلو نمن دايتنا أمريكا مراحي زولكم زلوه نفتم جنرالات زولنا خوستكم إيه تنا أمريكا مراحة هزي جبسن إثيوبيان كتعرق ييلو لعن تحت يزول زلو زي تسألوا زي اللي حدش سأل زي بلهم تسألهم يخم واحد تعرقكم يبلا بلو نسو زر زلو حنتن إتا نوبل بيس برايز ويكعام ناي سلام ناي نوبل سلام شلمات نخشلم دليت سل زلو حلمو خبولعو جميرو نسيات حلمو قصير كاسفير كازا يودا جنزب اللو جنز ناتو حلم انت أيو بقى ندحر نوبل بيس برايس ندحر تشلمه كل زو تماله ببعلو بلسان زو تزارو إذ نقرأكم زلو كل بز عالم زلو أما لإخا ألا خامالة يونسون تشلمكا إلي إذا أمن النيرو نايلو مسالة سعامت كاو شعو جميرو نساتها شلمات زدلي أيو إنها شلمات المركاب كعامل تازع عبيت زبلا زلو ناي إسرائيل ناي عرابن وقع ناي إثيوبيان ناي جبسن ناي أباي قدب زملكت ندحر نساتهم سلام غيره بقى خالي مخنيات يبلومن تقديدهم يخون فوتيهم يخون صليهم يخون كونو يوم زبحال حلم سلا زلوو نسون مقبار كم تريوم زلهم حيل أير إثيوبيان حيل أير أمريكان بحدا خسر حق زعمزع سؤال كاشفانيو ما اللي اختزال يخون زمصو زلو خا أمريكان أبي إثيوبيا ده قوري يوم بقى خد تعرقكم يخولكم ينزل كبن بكاينا أدلا يزخونا صوارون كن بكاينا دلخ أيو نقر تقبر تخلي خا كاوخه أنا زول قاخ عم كتقبر لك دكاروت إن ستيك يلوه ويبعدنا سجان نار أخا رأخ هذا سجا شوما زي ندحر زي أجير كا خبك كاي خليه أنا زدلي زي أجبر موت حسجا خبك تبلعت خليها ويك عم طعم تبلو ونسخاتكم بعلتهم جوروه بأمريكا بزم فرنجين كاروت الناستيك يمدلو كاروت طعمي لهم لسلوه تبغى يدت عنا لهم لسلوه نسو خبكا أيه تدلي عند خوين كاجن زي أجبر مخ نخبكا نابلكا أسرار حزت لمدايو سلازي إن عبي أحمد زي فولت ويوم تهادي ليتهم أنت أيو زخلت هزبزي وين تتخيلهم بحدا نخلتيو أنت زيك إلهم كعامة من يقدم خطك زلن خطف زلني زبهالي زنيهم سلازي تسقم دون أي إرتران ناي تجراين منم ممارس زي بلو كهال أي سلسي من قد زي بلو فوتخام سألا أخام ويكعام نحاوكان إرتراو خيو قد إلكا تقرأي وين تخوينكا ويكعام إرتراو تخوينكا تحاوكا تقرأي خيو قد إلكا تقورو نقر يكونن نبا على خاخت بليخا تحادة انت طفيو تحادة قرأي خيلن تحادة ناي تحادة زبعن يايو تقرأي نخي تتقع تقرأي نخي تأفق إرتراو زبعن يا خوين نخي اللو إرترا نخي تأفق عام خي تتقع عام تقرأي زبعن يا خوين نخي اللو
እዚኣ እያ ታሓንትን ተጋሩ እንድሕር ሓቢሮም ኣይንኽእሎም ኢና ትግርኛ ተዛረብቲ እዞም ክልተ ህዝቢ እዚኦም ኣብ ክልተ ዓዲ ዘለዉ ሓደ እንተዝኾኑ ነይሮም እንታይ መሓጠና ነይሩ ዝብልዎ ዝነበሩ ንቐልዲ ኣይኮነን ስለዚ መማረፂ የብሉን ንሱ ኣይኮንኩን ህዚ እቶም ጀነራላት ብሰፊሑ መፂኦም ኢንተርቪው ክንገብሮም መዓልቲ ሒዝና ኣለና መዓልቲ ማለት ሂስ ብሰዓታት ሒዝና ኣለና ሎማዓንቲ እውን ክኸውን ይኽእል 2-3 ሰባት እሺሎምን ኣለዉ ግን እንታይ እዮም ዝበሉና ቅድሚ ሕፀር ዝበለ ክነግረኩም ይደሊ እየ ሕፀር ዝበለ ናብቲ ዝርዝር ኣትዮም ብደንብ ከረዱና እዮም ግን ትሕፀር ዝበለ ዝነግሩና ዘለዉ ህዚ ይርግፅ ፋኖ ንኽጥቀመልና ኢሉ ምሳና ክኸውን ይኽእል እዩ ፋኖ እንትንብል እንተለና ናይ ኣምሓራ ኤሊት እዮም ዝብልዎ ዘሎቶም ጀነራላት ናይ ኣምሓራ ኤሊት ዓብዪ ኣሕመድ እኮ ዝሰርሖ ዘሎ እንተስ ንሳን ተወልኩ እየ ብስልጣን ተፅንሐኒ ኢሉ ይኹን እንተስ ኣሚኑሉ ይኹን ኣይፍለጥን ንሳቶም ቶም ናይ ኣምሓራ ኤሊት ዝደልይዎ እዩ ንግዚኡ ክጥቀሙልና ታ ስልጣን ናብ 4 ኪሎ መእተዊ ክትኮነና ትኽእል እያ ኢሎም ሓሲቦም ምሳና ክትሓባበሩ ወይ ከዓ ምስኡ ክብሉ ይኽእሉ ትንገብሮ ነገር ግን ታንኪ ባንኪ ኩሉ ነገር እንድሕር ተህይዎም ኣብ ኢድ ፋኖ ወይ ከዓ ኣብ ኢድ ኣምሓራ እንተኣትዩ እንካብ ኦሮሞ 10 ዕፅፊ ካብዛ ዓብዪ ኣሕመድ ዝገብሮ ዘሎ 10 ዕፅፊ ኣብ ልዕሊ ትግራይ ከውርዱ ይኽእሉ እዮም ምክንያቱም ትግራይ እንድሕር ሃልያ ንሕና እቲ ታሪክ ኩሉ ክንወስዶ ክንሰርቆ ይንኽእልን እዩ ዝበሃል እምነት እዩ ዘለዎ ኩሉ እቲ ናይ ትግራይስ ናይና እዩ እዮም ዝብልዎ ኩሉ ፊደልና ናይና እዩ ይብልዎ ሃይማኖታት ናይና እዩ ይብልዎ ኦርቶዶክስ ቤተክርስትያንም ይኹን ምስልምናም ይኹን ታሪኻዊ መሬታት ታሪኻዊ ግዛኣታት ኢትዮጵያ ዝበሃል 3000 ዓመት ዝበሃል ኩሉ ነገር ናይና እዮም ዝብልዎ ስለዚ ሓይሊ እንተሂብዎም ዝብሉና ዘለዉ ዞም ጀነራላት እዩ ዝነግረኩም ዘለዉ ሰማዕተይ ሓይሊ እንተረኺቦም ዝገደዱ ጸላእቲ እዮም ክኾኑና ስለዚ መጋዝ ማለት እዩ እንትኸድ እንተለውን ይቆርፅ እንትምለስ እንተለውን ይቆርፅ እዩ ስኹ እንተበልካ ሕዚ መሬትና ተወሪሩ እናሃለወ ህዝብና ተመዛበሉ እናሃለወ ምዝ ተሓባበርና ተሓቢርና ክንመልሶ ኣለና እምበር እንታይ ደኣ ክንገብር ኮይንና ኢልካ ምስ ማንም ክትተሓባበር ትኽእል ኢኻ ግን ንነዊሕ ግዜ ግን ምስ ፋኖ ኮይንካ ተሓባቢርካ ናብ 4 ኪሎ እንድሕር ተኸይዱ ግን እዞም ሰባት እዚኣቶም ትዋና ተጠቃዕቲ ትዋና ክጠፍኡ ዝደልይዎም ኦሮሚያ ዝበሃል ኦሮሞ ዝበሃል ህዝቢ በቃ ነቶም ኤሊት እንበልዎም ዝለዓለ ሓደጋ ክኾኑ ከም ዝኽእሉ ናይ ትግራይ ህዝቢ እውን ከምኡ ስለዚ ናይ ትግራይን ናይ ኦሮሞን ህዝቢ ኣንበርኪኽና ቀጢጥና ኢና ኣብ ስልጣንና ክንፀንሕ ንኽእል ቱ ናይ 100 ገለን ዓመት ስልጣን ሒዝናዮ ዝነበርና ከነምልስ ንኽእል ኩሉ ትኽልላት ዝበሃል ዘሎ ከዓ ክነፍርሶ ኣለና ኢሎም እዮም ክሰርሑ ማነ ይምሰልኩም እቲ ባንዴራ ቀይዶም ክድብርይዎ እዮም እቲ ሕገ መንግስቲ ቀይዶም ክድብርይዎ እዮም ኩሉ ነገር ዘይቀይርዎ ነገር ይህሉን እዩ ክትኣምንዎም የብልኩም ክንኣምኖም የብልናን እዮም ዝብሉና ዘለዉ ግን ብዝርዝር እንታይ ከመይ ከም ምዃኑ ብዝርዝር መፅኦም ብልሳኖም ክሰምዕዎ ኢኹም ስለዚ ሰማዕተይ እቲ ዋና ነገር ዝኒሄው እንታይ እዩ ዝሕይሽ ደኣ እዩ ንስኻትኩም ክትፅሕፉ ኢና እንደልየኩም ትፅሕፍዎ እንድሕር ብስነ ስርዓት ኮይኑ ትፅሕፉ ዘለኹም እማ ሰማዕተይ እቶም ሓለፍትና ኣዘዝቲ ሰራዊትና ኩሎም ስለ ዝሰምዕዎ እዚ ሚድያ እቶም ጸላእትና እውን ስለ ዝሰምዕዎ ብፍላይ ናብ ኣምሓርኛ ከዓ ጌርና ስለ ንሕልፎ ይርድኦም እዩ የንብዎ እዮም ኣምሓርኛ ይፈልጥን ትግርኛ ይፈልጥን ዝበሃል ነገር የለን ለህዚ ዕድመ ንቴክኖሎጂ ወዲያው ዝቕይረልካ ናብ ደለኻዮ ንሕና ብዝኾነ ቋንቋ ድሕር ለጢፍካ ሃዚ ወዲያው ናብ ደለኻዮ ክትቅይሮ ትኽእል ስለዚ ኣይፈልጥን ዝበሃል ነገር የለ ይሰምዕዎ እዮም እና ትፅሕፍዎ ነገር ፀርፊ ዝጥቕሚ የብሉን ፀርፊ ናይ ደኽሙ እዩ ፀርፊ ናይ ሓሳብ ዘይብሉ ሰብ እዩ ብሓሳብ ኣኽቢርካ ኢኻ ሰብ እውን ንሰማዓይ እውን ንይቱ ትዛረቦ ዘለኻ እውን ክትእምኖ ትኽእል ብስነ ስርዓት እንድሕር ተዛሪብካ እዩ ብፀርፊ እንተጀሚርካዮ ግን ሙሉጭ ኣቢሉ ንሱ እውን ይፀርፈካ እታ ፅቡቕ እተመልክዐኛ እታ ነዊሕ እታ ከምዚ ገለመለይሊ ሰበይ ይፀርፈካኒ ጽይሉ ልዕል ኣቢሉ ዘየለ ነገር ፍጠር ኣቢሉ ይፀርፈካ ማለት እዩ ስለዚ ፀርፊ ይትግበሩ ማለት እዩ ናይ ድሕረት ምልክት እዩ ፀርፊ
سخاتكم بسنة سرعات زي أختكون اللوا ولو برد صبوا صحيفكم سي أتودد خمسة أقل ندحر وسيحكم اللو بقى ما نما يريون كوبوز مسألة أرفع عام سلزي فكادو زوج شانالنا أنا دليتنا نجورو نحزننا دليت نجورو نمتاي صبوا حليفكم إن هذا لكم صار في سلزي حواسكم اللو نا زي زلو كم أقوريهم قنتوا أنا نجار هزنيه بسفحوا صبوا الرأي يا أخت هذا نجاركم زلهم إيش تكن شوية نجاركم زلهم سفح زخانة تاريخاو زخانة زرزرة زخانة وتحدراوي نحنا خندتنا زي نخيل مصيب كنا حاتينا يوم لنا جزيه بوم نهزبنا خلفو كم نمسألكم كان أدخو بعركس نهزو زي أخلنا سمعتي كش عزقت الجزء لايك شير جورو ويخم نقولكم دهنوا على دهن هدرو تشاو